قیمتی ہے تے سݨینداں تہاکوں ضرور ہے۔ چند ݙینہہ پہلے جمعے توں بعد پروگرام ہے ساݙے علاقے اچ، میں پروگرام پڑھ کے واپسی کیتی، وت ول میں کلھا ہونا۔ واپسی کیتی تے بزرگ نا چھولے وچ بالٹیاں چا کے۔ تاں میں ایمان ݙسینداں، میں کہنا بھئی یکا ساݙا کمال نہیں، تساں اپݨا کمال ہی سݨو۔ او بالٹی چا چھولے دے وچ نا مارے رو تھی کہ میں چلو بچپن دی عادت ہے، بریک the, میں کہا 5 روپے چھولے دے۔ کتنا ملنے؟ مثال میں جیویں ویندا پیا، میں ݙے سڳدا، او کہ ݙے، میں کہا او لا کے ݙے۔ اچھا، ایں جملے کوں ٻہوں توجہ نال سݨو۔ میں کہ ݙیو 5 روپے دے چھولے، پر پا تھوڑے ݙیوائے۔ علامہ صاحب تو جواب سوہݨے بݨ کے ݙال۔ آہدے ولا حرام نہ تھی ویسی۔ کمال ہے بندے دے خدا دی قسم۔ آہدے گھر جو میں حرام نہ تھی ویسی۔ میں تو ݙیہدا ریہاں اوندے کپڑے سادے خدا دی قسم۔ کم از کم 15، 20 کلومیٹر دا سفر ہے جیڑھا روزانہ ٹر کے آوݨ ویندے چھولے ویچݨ۔ بھنی ہوئی جتی، سادے جیہے کپڑے۔ تے اوندا ایمان ݙیکھے جیڑھا پختہ۔ اوں آکھیا حرام نہ تھی ویسی۔ میں کہیا تساں ٹھیک آکھیا، اگر تساں ڄاݨ کے ݙیو ول حرام تھی ویا، میں خوشی نال آہدا پیا۔ آہدے ٹھیک ہے۔ میں کہیا اچھا ٻال سوہݨا، زندگی تیری کیویں، پتر کتنے دھیاں؟ میں کہیا حال رکھا۔ اوں آکھیا ݙو پتر ہن، ݙو دھیاں پرنا چھوڑے، میں الحمدللہ پتر ݙو درجے ہن، کراچی کم کریندے ہن۔ انہاں آکھیا ابا نہ چھولے ویچیا کر۔ میں کہیا بس اڳوں عادت ہے، شوگر بلڈ پریشر کولوں بچا پیاں، ساری عمر واک تھی ویندی، 15 کلومیٹر آوݨ دے بندے، 15 ونڄݨ دے بندے، کوئی راہگیر ڄاݨو میں کوئی چاتی ویندے، کوئی چاتی ویندے، پیدل ٹر پونا۔ گھر میں کیا ٻیٹھا کریساں؟ 12، 1300 دی بالٹی بݨدی ہے، 12، 1300 روزی بچ پوندی ہے۔ میں کہ زندگی تے مطمئن ہوا کہ اللہ دا شکر ادا کرے نا۔ جو کیا کہݨے؟ ہݨ اندازہ کر یار، ہک بندے دا ایمان ݙیکھ۔ اچھا، میں ول نا اوکوں تھوڑے جیہے پیسے ݙتے۔ میں اپݨا ابا سمجھ کے نا اوکوں تھوڑے جیہے پیسے ݙتے۔ میں کہیا، حق حلال کماندا پئے، جنہاں دا ایمان ہے، چلو، ایندا ایمان ہے، بھلی کشا نال پوسی، ایندی وجہ نال میکوں برکت آسی۔ جیلے میں پیسے ݙتے نا، او چپ کر کے نہیں کیتا۔ او کہندے، میکوں پنݨ والا سمجھ کے ݙے ݙے، میں تے بات نہیں بھائی۔ ہائے ہائے۔ او کہندے، جے پنݨ والا سمجھی ٻیٹھے، بابا تے بسا نہ ݙے۔ میں پنݨ والا نہیں ہاں، میں محنت کش ہاں۔ اپݨا گھر چلݨا کما کے، ہتھ پیر سلامت۔ میں کہ میں تیکوں اپݨا ابا سمجھ کے ݙتے۔ بزرگ سمجھ کے ݙتے، پیار نال ݙتے۔ عزت، میں کہ ول قبول ہے۔ جے عزت نال ݙتے، باقی میں تاں کہ فطرانہ زکوٰۃ میرے تے او نہیں لڳدا۔ میں کما کے کھانا۔ خدا دی قسم، وݙے وݙے ایواناں وچ کوٹھیاں توں کوئی ایمان نہ ملسی۔ جتی ٻیٹھا سیدھے پر اوندے توں کوئی ایمان نہ ملسی۔ ایں ڳالھ تے مطمئن رہو جو رب ساکوں ایمان ݙتا ہوسی۔ بھاویں تاجر ہے، مزدور ہے، ریڑھی والا شام کوں ریڑھی جو لئی سی وصل ویچ ہے، توں دی خوشی ݙیکھ، او ماندا نہیں۔ او آہدے ریڑھی ویچ، اللہ دا شکر ہے۔ مزدور بندہ مستری ہے، جمعے دی چھٹی کریسی۔ حالانکہ پتہ ہے 15، 1800 دیوار ہے۔ او آہدے ہفتے بعد ہک جمعہ دے اڄ ہی کماؤں، اے پئی ہے کانڈی، ہر شے پئی ہے، سکون نال۔ اڄ پھر سٹݨ سو۔ تے وݙے لوکیں کول راتی 2 وڄے دکاناں کھلیاں پئین۔ کتے دی کار بھڄدے ودن، جیب کڈھی ودن، ساکدے ودن، متاں پیسہ، متاں پیسہ، متاں۔ کیا کرݨے پیسے کوں؟ اولاد دی خاطر۔ اولاد مرݨ توں بعد جنازہ چاہن، مولوی صاحب جنازہ پڑھا، مولوی صاحب اعلان کیتا ہوا کہ میاں جنازے دا طریقہ ݙساں، لین دین ہوئے تاں پتر کھڑے، بندہ تے گوٹا پئے۔ او آکھے، جی اسیں پتر آکھے اعلان کرو۔ مولوی صاحب اعلان کیتے، ہک ݙو بندے اڳوں آ ڳئے۔ کہیں آکھے میرے 5 لکھ، کہیں آکھے 10 لکھ، ٻئے توں ݙیوݨے۔ جواب سݨو پتریں دے، جیندی خاطر اساں ݙینہہ رات کریندے۔ انہاں آکھیا، اے پائے بابو، اوندے کول گھن گھنو، والا ساکوں تکلیف نہ ݙیوے۔ او آکھیا، آپاں سدا بابے اپݨے کول گھن گھنو، ہی کیتے نہیں کول گھن گھنو۔ ساݙے بوہے تے تکلیف نہ کرائے، بھئی چنگ وچ آ ونڄو۔ گھاٹے کنے وچ آ ونڄو، کجھ آ ونڄو، ساݙے کہیں خاطر کنے چا ونڄو۔ لکھاں کروڑاں پتیاں۔ اے زمانے کولوں اساں رب دا شکر ادا۔ سبحان اللہ۔ اے نہیں ساݙے گھر لکھ روپیہ ہووے، نہیں۔ صحت ݙتی سی، اکھیں ٹھیک ہن، زبان چلدی، ہتھ پیر ہن، کریمہ۔ اے ہی ساݙی اوقات کولوں ودھ ہے۔ سبحان اللہ۔ اے آکھ مالک، اے ہی بات ہے، ایں قابل ہی کوئی نہ آویں۔ تیݙا شکر انسان دا بݨائی، مسلمان دا بݨائی، وݙا کرم تھیا یار دا عاشق دا بݨائی۔ اے تھوڑے کرم ہن، اوندے پیسہ اوندا کرم نہیں۔ ڈپریشن دا مریض کدی نہ تھیویں۔ ݙیہاڑ